اڙي اوئي گرمي، هاڻي جان ڇڏ، تنهنجو ٽائيم پورو آ ۽ هون ئي عوام تو مان بيزار آ، هاڻي منهنجو ٽائيم اچي ويو آ، هاڻي نڪرڻ جي ڪرد عوام مون کي انجوائي ڪري. ڀلي وڏو آيو عوام کي انجوائي ڪرائڻ، توکي ته مئا رڳو شادي شده انجوائي ڪندا آهن، باقي ڇڙا ويچارا ته توکي هٿ کڻي پٽيندا آهن ته مئو نڀاڳو ڇو آيو سيارو. اڙي نڀاڳا، جي آئون ايتري دير تائين نه ويهان ها ته تو وارا اهي زميندار پنڻ تي مجبور ٿين ها. شابس ڏي مون کي جو آئون ايتري دير تائين ويهي ووڻن ۾ بچيل گوگڙا ڦاڙيا ۽ تو واري زميندارن کي قرض کان بچايم. ڪهڙا اڙي تو عوام کي فائدا ڏنا، 20 رپئي واري برف عوام ويچاري سئو رپئي ۾ وٺي پئي پيتي ۽ توکان بچڻ لاء آئي سيون ۾ وڃي ستا، هر مهيني ههڙي مهانگائي جي دور ۾ ڪيڏي مهل 2 لک ڪيڏي مهل ڏيڍ لک انهن بل پئي ڀريا. تنهنجو ٽائيم هاڻي ختم آ، ڀر ڪلمون. اسلام عليڪم دوستو، مان آهيان سيارو، گرمي وئي هاڻ مون کي انجوائي ڪيو.